السلام علیکم دوستو، میرا ناں ہے اصغر ہینڈل۔ تساں میرا چینل ݙیہدے پئے ہو، ہینڈل 420۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹائٹ فائٹ ہے؟ دوستو، ہک میں تہاکوں نظم سݨویندا پیا، نظم جیندا عنوان ہے قرض، یعنی کہ قرضہ۔ ہک میرا یعنی کہ دوست ہا، ٻہوں گھاٹا سنگتی ہا، پوادھی کندھی دا۔ ہک دفعہ لنگھ آئے میری جاہ تے، السلام علیکم، وعلیکم السلام، کیویں آئے ودائیں؟ میکوں لے پئے یار، میکوں تقریباً ایویں 10,000 روپے میکوں ضرورت ہے، میکوں تھوڑے پیسے ادھارے ݙے، تقریباً 10، 15 ݙینہوار دے بعد میں تیکوں پیسے ولا ݙیساں۔ میں کہ ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں، سنگتی ہے، ایݙی منزل مار کے آیا ودے۔ میں اونکوں 10,000 روپے ادھارا ݙتے، میکوں کوئی ہفتے دے بعد پیسے پہنچ ویسن۔ پیسے گھن روانہ تھی ڳئے، ہفتہ گزر ڳئے، 2 ہفتے گزر ڳئے، 4 ہفتے گزر ڳئے، حتیٰ کہ ایویں آکھوں سال دے نیڑے نیڑے لڳے ودے۔ میں سوچم یار، ہݨ میکوں تھوڑا جیہے پیسے ضرورت ہے، میں ونڄوں سنگتی کنے گھن آواں، پچھ آواں، جو آ ٹوپی ماری بھلا ول نہیں ہے، میں کنے پچھا نہیں تے بھلے اصغر ہینڈل توں جو بکھا پئیں، کیویں حال تے پیسے ضرورت ہے یا کائے نہ۔ ٹھیک ہے سائیں۔ پچھے سائیں کوں آکھیا، میں ڳیا اوندی جاہ تے پوادھی کندھی لڳ ڳیا، اوں جوان کوں ونڄ ملیا، السلام علیکم، وعلیکم السلام، میں کنے پچھیا سی کیویں کیویں آئے ودیں؟ میں کہیا یار بس ایاں مونجھ آئی ودی تیݙی، تیکوں ملݨ آیا وداں۔ یاد کر توں میکوں 10,000 روپے میں کنے ادھارا گھن ڳیا ہویں۔ میں اوہو گھنݨ آیا وداں، اڄ میکوں غرض پئے ڳئے۔ تے پچھے میکوں ضرورت ہے پیسے۔ پرلا میکوں سنگتی لے پئے یار میری جاہ تے لنگھ آئی توں، ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی۔ میں آپ غریب تھیا پیاں۔ میں کوئی پیسے ضرورت ہن، لیکن اے ہے، ایں ٹائم میݙے کنے چھی ست بھیݙاں کھڑیاں تھیاں۔ انہیں وچوں کہیں بھیݙ تے ہتھ رکھ چا، او تیݙی ہے۔ بس میں کہ ݙٹھے جیڑھے بھیݙیں تے ہتھ لائے، سارے گریاں، ٹوݨ، بیمار، کہیں کوں نزلہ، کہیں کوں زکام، کہیں دی اکھیں، کہیں دی چٻی لٻی، ایویں گیشل میشل سار ریشل تے پھینکݨے کے لویاں پیاں۔ میں کہ یار چلو کوئی ڳالھ نہیں، ٻئی کجھ 6-7 ہزار دی بھیݙ وی تے کسے نہ کسے پیسے ملدے تے پئن، مویا قرضہ وت میݙا واپس تھیندا پئے۔ ٹھیک ہے سائیں۔ ہک نے ول آیاں، پیسے گھدے میں اوندے کنے واپسی ول آیاں میں۔ پچھے تہاکوں تاں میں کوئی عنوان سݨویندا پیاں سئیں۔ سنگت دی سونہہ تے پیسے ݙے میں ادھار چھوڑین۔ سنگت دی سونہہ تے پیسے ݙے میں ادھار چھوڑین، گھنݨ آلیں لکھیڑیں چیتو وسار چھوڑین۔ سالیں دے سال سوہݨے واہ وچ اݙار چھوڑین، تانگھیں دی تانگھ وچ میں عرصے گزار چھوڑین۔ پچھ کچھ کراہیں ہک ݙینہہ پڄ ڳیا اوندی جاہ تے، خان دی ݙینہہ ڄمائی ٻیٹھا او ہاں ٻا تے۔ اٹھی کے ڳلا چا پاتس روٹی نران پچھس، گزری ویاݨی سارا پتہ نشان پچھس، ٻالیں ٻچیں دا پچھس، کوچہ مکان پچھس، چھیکڑ تے پچھ کراہیں ݙے حال خان پچھس۔ میں آکھیا جندڑی جیوی کرݨ دیدار آیاں، پیسے گھنݨ دے سانگے تیݙو میں پار آیاں۔ ڄݨے ݙتا اے ولدا بھیݙاں اے چار کھڑین، جیرھی تے ہتھ چا رکھیں ساریاں تیار کھڑین، میݙے تاوان دے وچ بچیاں اے یار کھڑین۔ چھک بھیݙ تھی روانہ ݙتی اے ٻار کھڑین، گھاٹا وی تیݙا ہوسی، نفع وی تیݙا ہوسی، کھٹی وی تیݙی ہوسی، چٹی وی تیݙی ہوسی۔ سوچے سی، سوچے سی، تردا پئے مویا قرضہ، چھک بھیݙ ٹر پیا ہاں، گھر دے ترونے دے توݨی ݙاڈھا ذلیل تھیا ہاں۔ مونڈھے تے چاتے چاتے رٻڑ دا بݨ ڳیا ہاں، اڳلے جہاں تے ونڄ کے واپس ولا ولیا ہاں۔ سارا سفر شہزادی نچھوں مریندی آئی اے، کپڑیں تے تازی لیمدے مکھݨ تھپیندی آئی اے۔ قلعے تے ٻدھ کے آکھیوم ایکوں دھنوالو ٻالو، بالکل نہ خار کرو، نہ ویلا ڳالو ٻالو، صابݨ دے نال ایندے جنڈے اگھالو ٻالو، آپیں اٹھے نہ پوچھڑ پکڑ اٹھالو ٻالو، سفریں دی تھکی ہوئی اے، لہذا آرام اوسی، کجھ دیر ریسٹ کریسی، برسین آپ کھوسی۔ نلکے تے چھک کے ٻالیں چھچھر مچا ݙتی ہے، صابݨ دی ساری چکی گڑھ تے گھسا ݙتی ہے، جوئیں شوئیں دی پٹݨ ساری مکا ݙتی ہے، انڈے مثل سفیدی بالکل ہی کھا ݙتی ہے، پاوے دے نال ایندا رسا اڑا کھڑائے سے، سردی لڳیس متاں کوئی کمبل پوا کھڑائے سے۔ سم ڳئے چھوٹے وݙے پکھے چلا کراہیں، لولیاں ہوا نے ݙتن جھولے جھلا کراہیں، کہیں ݙٹھا ایں دو پوچھڑ چلا کراہیں، فجریں جو نندر کھڑیے ݙٹھے سے آ کراہیں۔ آنے او پتری شودی نندراں کریندی پئی ہئی، چٹیاں سفید لڑیاں ساکوں ݙکھیندی پئی ہئی۔ ہائے ہائے۔ افسوس کیتے یارو جاڳوں آ رات ساری، کوݙیں دے مل ڳئی اے ساݙی تمام داری، حلال کر کے کھاؤں آ بھاڄی توڑے کرارے۔ وقت نی ساتھ ݙتا تروں ہا کیویں تارے، پتہ نی کیویں کیویں ٻاکا مریندی رہی اے، کلی سری منہ دے جان اللہ کوں ݙیندی رہی اے۔ Thank you.